بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. ويل للمطففين. ويل للمطففين الذين إذا اكتالوا على الناس يستوفون. الذين إذا اكتالوا على الناس يستوفون. وإذا كالوهم أو وزنوهم يخسرون. وإذا كالوهم أو وزنوهم يخسرون. आपने जा की प्रैक्टिस करनी है। أو وزنوهم يخسرون. أو وزنوهم يخسرون. ألا يظن أولئك أنهم مبعوثون. ألا يظن أولئك أنهم مبعوثون ليوم عظيم. ليوم عظيم يوم يقوم الناس لرب العالمين. يوم يقوم الناس لرب العالمين. كلا إن كتاب الفجار لفي سجين. كلا إن كتاب الفجار لفي سجين. وما أدراك ما سجين. وما أدراك ما سجين. كتاب مرقوم. كتاب مرقوم ويل يومئذ للمكذبين. ويل يومئذ للمكذبين الذين يكذبون بيوم الدين. الذين يكذبون بيوم الدين وما يكذب به إلا كل معتد أثيم. وما يكذب به إلا كل معتد أثيم. إذا تتلى عليه آياتنا قال أساطير الأولين. إذا تتلى عليه آياتنا قال أساطير الأولين. كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون. كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون. अब बल पे सकता है। सकता अब सकता का माना है आवाज रुक जाएगी, सांस ना ले। कि कोई भी जो हरफ होता है ना, वही आवाज़, वो पहले सांस होती है, वो सांस आवाज़ बनती है, आवाज़ हरफ बनती है। ठीक है। तो वक़फ़ होता है सांस भी तोड़ दो, आवाज़ भी तोड़ दो। और सकता होता है सांस कंटिन्यू रहे, जारी, और आवाज़ हो। ठीक है। कल्ला बल। अब ये सुनने वाले को नहीं महसूस होता सांस लिया है या कि खुद की फीलिंग है कि आपने सांस लिया है या नहीं सिर्फ। कल्ला बल रन अला कुलूबिहिम मा कानू यक्सिबून।
يكسبون كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون. अब तजर्बाकार समझ में जाते हैं बाज़ दफ़ा कि वाकई से सांस लिया है या नहीं. आप दोबारा कर सकता है. كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون. كلا إنهم عن ربهم يومئذ لمحجوبون كلا إنهم عن ربهم عن ربهم يومئذ لمحجوبون. ثم إنهم لصالو الجحيم ثم إنهم لصال الجحيم. ثم يقال هذا الذي كنتم به تكذبون ثم يقال هذا الذي كنتم به تكذبون. كلا إن كتاب الأبرار لفي عليين كلا إن كتاب الأبرار لفي عليين. وما أدراك ما عليون وما أدراك ما عليون. كتاب مرقوم كتاب مرقوم يشهده المقربون يشهده المقربون. إن الأبرار لفي نعيم إن الأبرار لفي نعيم على الأرائك ينظرون على الأرائك ينظرون. تعرف في وجوههم نضرة النعيم تعرف في وجوههم نضرة النعيم نظرة النعيم. يسقون من رحيق مختوم يسقون من رحيق مختوم ختامه مسك ختامه مسك. وفي ذلك فليتنافس المتنافسون وفي ذلك فليتنافس المتنافسون. ومزاجه من تسنيم ومزاجه من تسنيم. عينا يشرب بها المقربون عينا يشرب بها المقربون. إن الذين أجرموا كانوا من الذين آمنوا يضحكون إن الذين أجرموا كانوا من الذين آمنوا يضحكون. وإذا مروا بهم يتغامزون وإذا مروا بهم يتغامزون. وإذا انقلبوا إلى أهلهم انقلبوا فكهين وإذا انقلبوا إلى أهلهم
عليهم انقلبوا فكهين وإذا رأوهم رأوهم قالوا إن هؤلاء لضالون وإذا رأوهم قالوا إن هؤلاء لضالون وما أرسلوا عليهم حافظين فاليوم الذين آمنوا من الكفار يضحكون على الأرائك ينظرون ये आयत दोबारा पढ़ दे فاليوم الذين آمنوا من الكفار يضحكون على الأرائك ينظرون هل ثوب الكفار ما كانوا يفعلون أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم अब नाक में आपको कहा था إذا السماء انشقت अब देखो समा जितनी देर मद है ना उतनी देर तक आप मीम की वजह से नाक में आवाज ले जा रहे हैं إذا السماء انشقت وأذنت لربها وحقت وإذا الأرض مدت وألقت ما فيها وتخلت وأذنت لربها وحقت يا أيها الإنسان إنك كادح إلى ربك كدحا अब मेरा सन खत्म हुआ अब मैं पीछे से पढ़ूंगा इला रब्बिका इधर से भी सही है लेकिन तर्जुमे के एतबार से ज़्यादा बेहतर है إنك كادح إلى ربك كدحا فملاقيه يا أيها الإنسان إنك
إنك كادح إلى ربك كدحا فملاقيه فأما من أوتي كتابه بيمينه فأما من أوتي كتابه بيمينه فسوف يحاسب حسابا يسيرا فسوف يحاسب حسابا يسيرا وينقلب إلى أهله مسرورا وينقلب إلى أهله مسرورا وأما من أوتي كتابه وراء ظهره وأما من أوتي كتابه وراء ظهره فسوف يدعو ثبورا فسوف يدعو ثبورا ويصلى سعيرا ويصلى سعيرا إنه كان في أهله مسرورا إنه كان في أهله مسرورا إنه ظن أن لن يحور إنه ظن أن لن يحور بلى إن ربه كان به بصيرا بلى إن ربه كان به بصيرا فلا أقسم بالشفق فلا أقسم بالشفق والليل وما وسق والليل وما وسق والقمر إذا اتسق والقمر إذا اتسق لتركبن طبقا عن طبق لتركبن طبقا عن طبق فما لهم لا يؤمنون فما لهم لا يؤمنون وإذا قرئ عليهم القرآن لا يسجدون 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 अब ये आयत सजदे की है हमने कितनी बार पढ़ी है दो बार दो बार तो सजदा एक होगा या दो एक पढ़ने का एक सुनने का सुनने का तो आप मैंने पढ़ा भी दो दफ़ा आपने सुना भी दो दफ़ा अब कितने हो गए सजदे सजदा दो ही नहीं हाँ क्यों एक जगह बैठ के पढ़ें हाँ जी एक जगह पर बैठ 10 दफ़ा पढ़ें तो पढ़ने का एक और 10 दफ़ा सुनने का भी एक तो अब इस बेहतर यही होता है कि जब कुरान पाक की आयत तिलावत करो तो सजदे वाली आयत जैसे ही आए उसी वक्त सजदा कर लो लेकिन बाद में भी कर लें कोई हरज है नहीं तो हम स्टॉप करते हैं सजदा करते हैं एक पढ़ने का एक सुनने का अच्छा फिर अब हमने सजदा कर लिया है तो अगर हम दोबारा ये आयत पढ़ते हैं तो
तो फिर दोबारा सजदा करना पड़ेगा या नहीं? यही करना मजलिस उसी जगह हम बैठे हैं। उठ के गए। हाँ, लेकिन उठ के गए हैं तो दोबारा आके बैठे हैं। अब चलो जी। बलिल्लज़ीन कफ़रू युकज़्ज़िबून बलिल्लज़ीन कफ़रू युकज़्ज़िबून वल्लाहु अअलमु बिमा यूऊन। वल्लाहु अअलमु बिमा यूऊन। लफ्ज़ अल्लाह का नाम खूब मोटा। वल्लाहु अअलमु बिमा यूऊन। वल्लाहु अअलमु बिमा यूऊन। फबश्शिरहुम बिअज़ाबिन अलीम। फबश्शिरहुम बिअज़ाबिन अलीम। إلا الذين آمنوا وعملوا الصالحات لهم أجر غير ممنون. إلا الذين آمنوا وعملوا الصالحات لهم أجر غير ممنون. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. والسماء ذات البروج. والسماء ذات البروج. जीम पर कलकला करें। ज़ातिल बुरूज। ذات البروج. वल्यौमिल मौऊद। واليوم الموعود. दाल पर फिर कलकला नहीं किया। واليوم الموعود. वशाहिद वमशहूद। وشاهد ومشهود. قتل أصحاب الأخدود. قتل أصحاب الأخدود. النار ذات الوقود. النار ذات الوقود. कलकला नहीं ना, आप आखिर में करते। वक़ूद وقود. إذ هم عليها قعود. إذ هم عليها قعود. وهم على ما يفعلون بالمؤمنين شهود. وهم على ما يفعلون بالمؤمنين شهود. في قولنا कलकला। شهود. وما نقموا منهم إلا أن يؤمنوا بالله العزيز الحميد. وما نقموا منهم إلا أن يؤمنوا بالله. أن يؤمنوا بالله العزيز الحميد. कलकला करें ना। حميد. الذي له ملك السماوات والأرض. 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 والله على كل شيء شهيد. والله على كل شيء شهيد. إن
الذين فتنوا المؤمنين والمؤمنات ثم لم يتوبوا إن الذين فتنوا المؤمنين والمؤمنات ثم لم يتوبوا فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق ثم لم يتوبوا فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق. إن الذين آمنوا وعملوا الصالحات لهم جنات تجري إن الذين آمنوا وعملوا الصالحات لهم جنات تجري من تحتها الأنهار ذلك الفوز الكبير. إن بطش ربك لشديد إن بطش ربك لشديد إنه هو يبدئ ويعيد وهو الغفور الودود ذو العرش المجيد. दाल पर कलकला मजीद فعال لما يريد هل أتاك حديث الجنود فرعون وثمود بل الذين كفروا في تكذيب والله من ورائهم محيط. موضع القلب محيط بل هو قرآن مجيد في لوح محفوظ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والسماء والطارق وما أدراك ما الطارق आपने बात पूरी नहीं की वमा फिर पढ़ो और आपने वमा नाक में पढ़े ऐसे
النجم الثاقب النجم الثاقب إن كل نفس لما عليها حافظ إن كل نفس لما عليها حافظ अपने लम्मा पर गुनाह नहीं किया दोबारा पढ़े इन إنا मैं दोबारा पढ़ इन कुल्लु नफ्सिन लम्मा अलैहा हाफिज़ إن كل نفس لما عليها حافظ حافظ ومت حافظ فلينظر الإنسان مما خلق فلينظر الإنسان مما خلق مما خلق مما خلق خلق من ماء دافق خلق من ماء دافق يخرج من بين الصلب والترائب يخرج من بين الصلب والترائب إنه على رجعه لقادر إنه على رجعه لقادر يوم تبلى السرائر يوم تبلى السرائر فما له من قوة ولا ناصر فما له من قوة من قوة ولا ناصر والسماء ذات الرجع والسماء ذات الرجع والأرض ذات الصدع والأرض ذات الصدع إنه لقول فصل إنه لقول فصل وما هو بالهزل وما هو بالهزل إنهم يكيدون كيدا إنهم يكيدون كيدا وأكيد كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا فمهل